تہاکوں ہک ڳالھ سݨاواں، ڳالھ مزے دی ہے۔ ساݙے علاقے اچ بور کرݨ آلا ہے، جیڑھے بور نی ہوندے، جیندے اچ پاݨی نکلدا تے ڳنے پچدن۔ بور کرݨ آلے مالک کوں ہک چیلا ونڄ ٹکرائے، آکھیس، یار، میں کن ہک طریقہ ہے، جے میکوں بور سستا کر ݙیویں تاں۔ جیڑھا مالک کریندا ودا ہا بور، اوں آکھیا، او کیویں؟ اوں آکھیا، ڳالھ ایویں، میݙی ڳالھ توں سݨ توجہ نال۔ تیکوں میں پنج بور ٻئے ڳول ݙیناں، توں میکوں بور ادھ کری دے کر ݙیویں۔ مطلب اے ہے جو بور 20 دا تھیندا ہے، تاں توں میکوں رعایت نال 10,000 دا کر ݙیویں۔ اوں آکھیا، چلو، اے ڳالھ ٹھیک ہے۔ اوں شودے ترلا کر کے اوں وݙے طریقے کروائن، چلدے چلائے بور کوں بند کروا کے انہاں کوں مت لائیس، اللہ دے بندے، نویں بور کراؤ۔ خیر، اوں پنج بندیاں کوں مطمئن کر گھدا ہے۔ انہاں پنج دے بور تاں کروا گھدے سی۔ ہݨ واری آئی ہے اوندے اپݨے بور دی، ٹیوب ویل the. ولا سئیں، ہݨ اوندا ٹیوب ویل تھیوݨ پئے ڳئے ادھ کری تے۔ بور تھی ڳئے اوندا۔ ٹھیک ترے ݙینہاں بعد او فیل تھی ڳئے۔ مالک فون کیتا ہے، اوئے مرے، کیجھاں بور لا ݙتئی؟ او تاں فیل تھیا کھڑا ہے۔ اوں آکھیا، میݙا ٻچڑا، جیبوں کوئی کشے کائنی ݙیندا رہندا۔ جیڑھا تیں میکوں رعایت کروا کے 10,000 ݙتا ہے، میں اوہو لایا ہے، جیبوں روپیہ ہی کائنی لایا۔ اوں آکھیا، مرے، ہݨ حل کیا ہے؟ اوں آکھیا، ہݨ سارے پیسے ݙے، تیکوں میں ہݨے بور بہترین کر ݙیواں۔ مقصد جے جئیں مٹھا بندہ پیار کرݨ آلا ہووے، جیبوں کݙہیں روپیہ نی لیندا۔ نہ، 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 نہ۔ اے غلط فہمی اپݨے ذہن چوں کڈھ کے بھکاؤ۔